ورات قرارات الكي بنت هزبير ترا واشنطن دي سي لما عنتي فبراير شو عدت الشحن أسران شدشتانيو لما ني كم وترو تي أب وشتنا زلو نيشتي كنبدل مسينا لنا مجمرة از تري وزلهم كلته متعمد نبر قدم أبت نتفقات هزبي تقرأي سميلهم جنوسايد زفتسمو كلته كريمينالات خم تري زلهم مالتيو هجي دماني مريسا متناي طفات تناي طفات بلانهم هجون انس كمر لو نافتيريا هجون ناو قصم تقول دولو يزمسل زترف هاي مسلن حدات هم تريو دولهم تحدى انت عايزة غي حدى زمن اسوار زعات غي مالتيو ناي درون كمون ناي اير فورس زعات غي ما تحدى جن كم توترو دمسب كفيلو ናይ ሰብ ንብረት ማሪኹ ኣብቲ ሓንጎሉ እቲ ናይ ቀደም ስትራቴጂ ኣብ ሓንጎሉ ኮምትራይ ዝረአ ማለት እዩ ምክንያቱ እቲ ገንዘብ ናብ ካልእ ኮራፕሽንን ናብ ስልያን ስለ ዘጥፍኦ እቲ ዝመፅእ መሳርሒ ደም ከፊሉ ካብ ኢትዮጵያ ክምዝዖ ዝሓስብ እዩ ወላ እንተመዝዖ እውን ሕጂ እውን ወሲዱ እንድዩ እዚ ናይ ኣብዚ ሓለፈ ኩነታት እቲ ሙሉእ ሽሾ ሰራዊት ናይ ፌደራል ናይ ዶብ ኤርትራ እትዩ ንህዝቢ ትግራይ ጆኖሳይዳር ወርክ ዘካይደሉ ዝነበረ እዋን እቶም ኩለን ዝኣተዋነ መፅአን ዝነበራ ጣንክታትን ገለታትን ሰሪቑ ኣብ ዓዱ ኣትሪፎ ከም ዘሎ እዚ ናይ ቀትሪ ሚስጢር እዩ ማለት እዩ ስለዚ ታንክታት ብዙሕ ረብሓ ዘለዎን ነገር ኣይኮነን anytime ምስ ዘመናዊ ቴክኖሎጂ ምስ ድሮን ዝወዳደራ ኣይኮናን ان ዝኾነ ተንቀሳቐስቲ ክዝበታ እየን ዝኽእላ ማለት እዩ በቲ ድሮናት ርኢና ኢና ድማኒ ኣብቲ ዝሓለፈ ወራር ስርዓት ቲፒኤልኤፍ ማለት ወያኔ ብሰማይ ዝመፆም ኣይመሰሎምን ነይሩ ብኡስ ኤክስፔክት ኣይገበርናየን ነርና ዝርኢቶ ሂቦም ነይሮም ማለት እዩ ሕጂ እውን ከምኡ ዘሎ እቲ ፀወታ ኣይተቐየረን ኣብይ ዘመናዊ ኣፅዋር ኣለዎ እተን ናይ ኢሳያስ ዓካሳት ታንክታት ኣብ ዝንቀሳቐሳሉ ዝበጣ ምዃነን ፍሉጥ እዩ እዚ ብሩህ እዩ እተን ኤር ፎርስ ድማኒ ኣብ ግራውንድ ኮይነን ቅድም ወናት ቦርደር ዎል ወላሓንቲ ክንቀሳቐሳ ኣይከኣለን ራዳራትን ገለታትን ናይ ኢትዮጵያ ከንቀሳቐስን ስለዘይከኣለ ወላሓንቲ ክገብራ ኣይከኣላን ማለት እዩ ሕጂ እውን ሴም ቲንግ سيلكا اير فورس ኣለና ምባል ትርጉም የብሉን ማለት እዩ ግራንድ ፎርስ ከለሆን ግራንድ ፎርስ ብዘይካ መካናይዝድ ሓንቲ ክገብር ዘይክእል እዩ ስለዚ እቲ ጌም ከይጀመረ ከሎ እቲ ሰዓነ ምን ምዃኑ ፍሉጥ እዩ ማለት እዩ እተን ዘለዋ መካናይዝድ ዕውረ ኣቢሉ መዓት ሽሾ ሰራዊት ተኣሰሪሉ እዚ ብዘይ ሕቶ ርኢቶ نتعدى خروجه غالي مالتي السلام يمصالو كالو حتى هي مالتي يسخون له هذا عالم حقي يصبر سلازه لو سلام كمصالو ده يخل هيتفعلن ግን እቲ ኮይኑ እዚ ንዝኸውን እቲ ስርዓት ኢሳያስ ነቲ ኤሪያ በፅቢፅዎ ዘሎ ኢትዮጵያ ይኹን ኤርትራ ይኹን ሱዳን ይኹን እዚ ሁሉ ሽግርን ውግን ወረውግን እልቂትን ዘምፅእ ዘሎ ስርዓት ግደፍ كوجت تقول الله مالتي سلازي سرعة تقدف لو شيء تقبل تدادليو maybe أنا حيل لني خك على سيخذ واقعي من تغين غان اليوم مالتي فاهم زولهم حارهم السنة كله مكرو انبيك عليه مكراين كرو مساكين تم نشوز للقوم وسوات نسوم يمزحزون عنبر ناتون تخاره زوجه نجار يكونن مالتي ناتون تخاره ناتو محا أفتيريا سلام تميت مو قاري زغال سلامن تميتن سلام تدعمتي تميتن وجين ورا وجين موتن متراح مالتي ناي سرعة تقدف كارتي إيريا
Bork aan erbij. نسي بريزانتو. Hey, how are you? Anyways, ريت ما ناخدنا له معنتي سلازي تصليلكم لا يسمعكمنا طعم مسجن مسكالة تحسوا حساب الملساكم عنكنيو زي دمتكم دمت هزبي إرترايو share subscribe like مقبر أي تحمو thank you يغندن